مہربانی وقار پردیسی صاحب، نعمان شوکت صاحب، جڑا تساں اساں ٹائم دتا۔ باقی الیکشن نے حوالے نال کافی گلاں ہوئی چکیاں۔ میں ایک دو گلاں ایڈ کرساں۔ باقی تے ہن وی میرے چھوٹے بھائی ہن، ڈاکٹر واجد صاحب۔ تے اج میں انہاں نی وجہ نال ہی میں اتھے تک آیا ہاں۔ جس طرح مکی باقی اپنے یونین کونسل وچوں لوکاں مکی آخیا بھئی تساں اگے اچھو، الیکشن چ حصہ گھنو۔ گھر وچوں مکی انہاں کافی زیادہ، ڈاکٹر واجد صاحب، انہاں آخیا کہ ضرور جڑا نا تساں اچھو، اور اس نے چ لوکاں نی خواہش ہے۔ اور میں تساں کی اے کرنا کہ اس نے تساں ٹائم دیو، الیکشن چ حصہ گھنو، لوکاں نی خدمت ویسے بھی کرنے ہو، اور الیکشن وچ اچھی تے کوشش کرو تساں الیکشن جتنے ہو تے اس وچ اے ہے کہ لوکاں نی خدمت بندہ بہتر طریقے نال کری سکنا۔ تو اج اللہ نے کرم نال لوکاں نی مہربانی ہے، ماڑے پر اعتماد کیتا نے۔ باقی تے گلاں ہوئی گیاں کافی۔ میں ایک دو چیزاں جڑیاں دساں کہ میں او شاید جڑا ماڑے کول کوئی اختیار ہے، اس نے تو وی او اپر، اس نے چ جڑیاں پہلے دو چیزاں میں منسٹر صاحب تک وی پہنچائی چکا۔ اج ساڑی پی ٹی آئی نی حکومت ہے۔ تنویر الیاس صاحب جڑے وزیر اعظم ہن ساڑے آزاد کشمیر نے، اور اظہر صادق صاحب منسٹر ہن۔ انہاں نی مہربانی ہے، کافی حد تک لگے بڑے بڑے او پروجیکٹ اور کماں چ۔ انشاءاللہ 5 سالاں چ بے شمار ہور چیزاں سامنے ایسن جڑے کم ہونے پے۔ اس توں ہٹی تے میں اپنی یونین کونسل واسطے جڑی گل اس توں پہلے پہنچائی چکا ہاں، جڑیاں دو چیزاں، اور تیسری میں اور جس نے پر میں انشاءاللہ کوشش کرساں، او ہے کہ جڑے ساڑے نوجوان ہے، میں پچھلے دناں چ بٹلی گیا تے اتھے مکی بلایا نے، کرکٹ نا فائنل سی۔ تے میں تکیا کہ اتھے کوئی گراؤنڈ کوئی نہیں، کوئی سہولت موجود نہیں۔ بس اپنے ایک طریقے نال جتھے کوئی جگہ کوئی مناسب ملنی، اتھے جڑا نوجوان اپنا اے شوق اور جڑا ایک صحت مند سرگرمی ہے، اس نے چ حصہ گھننے۔ تے میری اے کوشش ہوسی کہ اساں یونین کونسل چھترو وچ کوئی بچیاں واسطے کرکٹ گراؤنڈ یا کوئی بھی جڑا کھیلا نا، فٹ بال ہوئی گیا یا باقی جڑا جو بھی کھیلا ہے، اس نے وچ کرن اساں گراؤنڈ واسطے کوشش کرساں۔ اس نے تو ہٹی تے میں اپنے یونین کونسل وچ بے شمار گھر جاننا، جنہاں کول، لوکاں کول رہنے نی جگہ نہیں، انہاں کول زمین نہیں۔ اور میں اپنے طور پر دسنا کہ محکمے کی پتہ ہے باقی کتنے لوگ ہیں، بے شمار جگہ موجود ہیں۔ اگر نہیں تو میں اپنے بھائیاں نال بھی بغیر پچھیوں میں ایک آنا بھی جتنی ساڑی کول ہے، اس نال میں ادھ دینے واسطے تیار ہاں۔ اس طرح باقی لوکاں کول بھی، جنہاں لوکاں کول زمیناں ہن، شملاتاں ہن، او اس طریقے نال کری، حکومت نی طرفوں یا بے شمار اجے جگہ پئیاں ہن کہ جنہاں پر اے ہوئی سکنا کہ ایک کالونی بنے، جڑے غریب لوک ہن، او زمین خریدن، گھر بنان یا مزدوری کری تے اپنے بچیاں نا پیٹ پالن یا باقی جڑے دنیا نے معاملات کرن، بڑا مشکل ہے انہاں نا جینا۔ اس نے پر انشاءاللہ کوشش ہوسی۔ اور تیسری جڑی گل ہے کہ میں اپنے یونین کونسل وچ کوئی ایک کوشش ماری ہوسی، کوئی منسٹر صاحب نال بھی رابطہ رکھی، وہ جتنے پڑھے لکھے بچیاں یا بچے ہیں، وہ میکسیمم ایڈجسٹ ہوئے۔ کوئی باقی تے تحصیل ڈڈیال وچ ہر جگہ نمائندے اپنے یونین کونسل موجود ہے۔ میں اپنی یونین کونسل واسطے یہ ہوسی کہ منسٹر صاحب نے اس تو پہلے بھی میں کافی دفعہ یہ گوش گزار کری چکا ہاں۔ تے ہن پھر ساڑی یہ پرائرٹی ہے دو ترے چیزاں پر ہوسی، باقی دنیا نے چھوٹے موٹے معاملات وہ چلنے رہنے، لیکن ترے جڑے مین میرے ہوسن، اگر میں انہاں پر کوئی پیش قدمی کوئی دسی چکا تو میں اس نے پر سمجھنا کہ کافی حد تک ساڑے لوکاں کی ریلیف ملی چکنا کہ بچیاں واسطے گراؤنڈ ہووے، اس نے تو بعد جڑے لوکاں کول جگہ نہیں رہنے والی، انہاں واسطے ایک کالونی، بیگار افراد دی کالونی بنی جائے۔ تیسری جڑی چیز ہے، کیا نام ہے اس، لوک، بچے بچے جیہڑے پڑھے لکھے ہن، بچیاں، انہاں نی کوئی ایڈجسٹمنٹ ہوئے۔ انہاں تریاں پر میں انشاءاللہ فوکس رکھساں۔ اے جیہڑے اساں نے انڈر اچھنے، ضلع کونسل نے، اس تو اے اپر کم ہے۔ او منسٹر صاحب نے انڈر ہن۔ او انہاں نال انشاءاللہ رابطے ہی رہساں۔ باقی جیہڑے اساں نے جیہڑے معاملات ہوسن، اس نے پر میں لوکاں نی مشاورت نال، جیہڑے دوست بھائی جنہاں مکی سپورٹ کیتا یا جیہڑے باقی سارے لوک، میں کل وی اپنی سپیچ وچ اے گل آکھی وی جنہاں ووٹ مکی دتا یا نہیں دتا، میں انہاں ساریاں نا اپنی یونین کونسل وچ میں نمائندہ ہاں۔ اور انشاءاللہ کسے بندے کی میں اوپنلی آکھنا وی کوئی ایک زبانی جمع تفریق نہیں۔ میں وقار پردیسی صاحب نے اس چینل نال یا عدنان، نعمان شوکت نے جیہڑا چینل ہے، اس نی وساطت نال یہ آکھنا کہ کوئی بندہ جس نا کوئی جائز کم ہے، دن رات حاضر ہاں۔ تے باقی تساں نی مہربانی، کوئی ہور کوئی مزید کوئی گل پچھنا چاہنے ہو تو میں حاضر ہاں۔ ٹھیک ہے جی، شکریہ تساں نا۔ اچھا، اے آ کہ ساڑے کچھ تکنے آلے جیہڑے بیرون ممالک ہے، او کافی زیادہ اساں نی سپورٹ کرنے رہے، انہاں کی کوئی پیغام دینا چاہو تے؟ میں تساں دسنا کہ اساں نے علاقیاں چ جیہڑے بیرون ملک، میں خود رہیا اتھے، ہن میں کافی عرصے تو اتھے سیٹل ہاں اور انشاءاللہ میں باقی جیہڑی زندگی ہے، او میں ہن اپنے آپ کی سیمی ریٹائرڈ سمجھنا۔ میں بھائی ہے نا، میرا جوان بیٹا، او سارے مکی آخنے تساں کم کرنے نی ضرورت نہیں، میں اتھے ہاں۔ اتھے اساں رہی تے اپنی مزدوری کرنے رہے ہاں۔ ہن میں اتھے اچھی لوکاں نی خدمت کرنا اور انہاں لوکاں نا بڑا ایک ساڑے علاقے چ عمل دخل ہے، انہاں نی مہربانی ہے اور ہر مثبت کم وچ، ہر وقت، ہر مصیبت وچ، ہر وقت اپنے لوکاں نال او پیش پیش ہن۔ انہاں کی میں خراج تحسین پیش کرنا۔ جتنے بھی لوگ ساڑے انگلینڈ وچ یا دنیا نے جس کونے وچ پردیس وچ رہنے، او مبارکباد نے مستحق ہیں۔ بہت بہت شکریہ، بہت بہت۔